تا پختن ششلیک شیر محمد جان یک قصه نقل میکنیم. یک روسی بیچاره ای مسکو میگیره تاجیکستان ماشین میبره یگان کس ده بیچاره ماشین навор сохта шудагии бо дастгирии сайти 1xbet дар инҷа коэффициентҳои зиёд ва бонусҳои гуногуна меёбем ки силкаш дар комментария. ҳамчунин агар бо промокоди ёвонӣ шумо регистратсия кунед барои пардохти аввалин тон 6500 рубл бонус медиҳанд. تا پختن ششلیک شیر محمد جان یک قصه نقل میکنیم. یک روسی بیچاره ای مسکو میگیره تاجیکستان ماشین میبره یگان کس ده بیچاره ماشین میبره و آدمایی که ماشین بردگن فریبش میکنن بیچاره کم بغل در دشت صحرا میمونه. کدام تاجیک گفته که برادر تو باید برای این مملکت اون بسر بودن باید تو مسلمان شی. گفته چیکار کنم من مسلمان شم؟ یک گوسپند میگه گفته دهانی های انا مسجد بره دهانی انا مسجد بره بدرون همونجا مسلمان ها اشتگن یادش فیرا کو بیارم گوسپند بکشن در حق دعا کنن. گفته برادر گپ نیست. میایه یک تا گوسپند میگیره میره دهی در این مسجد تیغ در دستش میدروی خیلی هم ریادش دیگه ملو امام پیش در نماز رفته سای کارچه در دستش همه آدمی هم آخران هم خیلی قبل میگه تو مسلمانی و بیچاره میگم ها کارچه رو میبینه میترسه بیره برو میگه میگیره بیره میروشه میگه همه گوسپند بکش و هم عروسی رو هچل پچل میدونه ترسیده همه که تنهای عروس پری خون گفته من نمیتونم دیگه ترسیده هوشش رفته گفته خیلی بدرم اگه مسلمانی دیگه باشه. یه گفته چیکار کنم کی هسته اگه مسلمان؟ گفته همون ریادی پیش در ساله بستگی همه مسلمان پیشی همون بره. روز در دستش تیغ تنها پری خون میدوره با ملا امام سلام داشته سری شان خیلی بکنه. ملا امام میبینه روز دست در تیغ تنها پری خون سنی ملا امام گفته تیم مسلمانین. ملا امام اینا خیلی نگاه که دارن گروش کنده گفته کلینوس الله خم یعنی مسلمانین زاد دیواد تفسم مسلمانی زار برام بوده.